ኣገዳሲ ሓበሬታ ምዝገባ ሻብዓይ ዙር ትምህርት መጽሓፍ ቅዱስ ብሰርቲፊኬት ተጀሚሩ ስለ ዘሎ ኣብ ቀረባ እዋን ክዕፆ ስለ ዝኾነ ብኬብሮን ባይብል ስኩል 7@gmail.com ናይ ምምዝጋብ ድሌትኩም ክትፅፉልና ብትሕትና ንሕብር። ኬብሮን ትምህርት መጽሓፍ ቅዱስ። ሻሎም ቅዱሳን ሎም ማዓልትን ሪኦ ናይ እግዚኣብሔር ሓሳብ ከመፅዋር ጌርኩም ሕዝዎ ድብል እዩ። ቀዳማይ ጴጥሮስ 4 ምዕራፍ ካብ 1-4 ኣፅዋር ኣይቲንክሶ ኣፅዋራት ሓዛ መብዛሕትና ንፈልጥ ኢና። ኖርማል ብረት ንበላ ብረት ክትሕዛ ከለካ ወልዊልካ ኣፅሪኻ በየንቲ ትኩሰላ በየንቲ ድማዓላ ኣፀቢቅካ ትፈልጣ እንደገና መዓስ ትእትወላ መዓስ ከዓ ሰይፍ ትገብሮ ኣፀቢቅካ ትፈልጥ። ኣፅዋር ደይፈልጥ ወይ ጀስት ንኣብነት ታንከኛ ክኸውን ይኽእል ዶሽካ ክኸውን ይኽእል ኖርማል ብረት ናይ ኢድሓዘ ክኸውን ይኽእል ኣጠቃቀሙኡን ኣተሓሕዝኡን ዘይፈልጥ የለን። እሱ ተደይፈሊጡ ሴፍ ንኣብነት እንድሕር ፅቡቅ ጌርካ ኣተሓዛ ፈሊጥካ ወልዩልካ ሒዝካ ያ ኣጠቃቅማ ንፀላኢ ከተውቃዓልካ እያ ክትወቕዓልካ እያ ኣተሓዛኣ ሴፍ ተኽፊእካ ኣላ ደይ ትፈልጣ ጋሻ ትኾንካ ንሴፍ ግን ናብኻ ክተብል ተኽእሉ ኣሎ። ኣፅዋር ኣጠቃቅማ ከም ትፈልጥ ኩሉ ከመፅዋር ጌርካ ትሕዞ ካልእ ኣሎ ኢሉ ጴጥሮስ። እንታይ ንዓለም ኣይነብርኒ ንፍቓድ ኣህዛብ ንስምዒት ኣይነብርኒ ንኣምላኽ ዝነብር ዝብል ሓደ ካልኣ ያኣክል ማለት ዘመነ መስተ ዘመነ ስኽራን ዘመነ ዕብዳን ዘመነ ንሓጢኣት ምንባር ያኣክል ድብላ እዘን ክልተሲ ከመፅዋር ጌርካ ተሒዝካየን ስክትዕወት ይኸእል። ክደግመኒ ቀዳመይቲ ኢሉ ያኣክል ኣይምን ቀዳመይቲ ብትኽክል ከመፅዋር ክንሕዞ ዝግባአና ንዓለም ኣይነብረላኒ ንፍቓድ ርእሰይ ከዓ ኣይነብርኒ ምባል ሕዞ ከመፅዋር ኢሉ። እዚ ማለት ዓለም ክትዕድመካ ከላ ብድረአ ብድስማዕ ብዘጋጥም ብምሉእስ ኖቕበል ካልኣይ ከዓ ኢሉ ያኣክል እቲ ዝሓለፈ ዘመን ኣህዛብ ዘመን ኣህዛብ ወይ ድማ ፍቓድ ኣህዛብ ኢልዎ ፍቓድ ኣምላኽ ከም ዘሎ ፍቓድ ሰብ ኣሎ ፍቓድ ኣህዛብ ከዓ ኣሎ። ፍቓድ ኣህዛብ ማለት ከዓ ኢሉ ናይ ስኽራን ዘመን ናይ ዕብዳን ዘመን ናይ መስተ ናይ ዘርጋን ዘመን ያኣክል ናብ ቤት ኣምላኽ ምስ መጻእኹ ክርስቶስ ምስ ተቐበልኩሲ ክደግሞ ኣይደልን የበል። ምናልባት ኣብዚኣ ፅቡቅ ጌርኩም ስምዑ ንክርስትያናት ዳግም ዝተወለድኩም ብምሉእኩም ኣብ ሂወት ድኻም ከጋጥም ይኽእል እዩ ኣብ ሂወት ውድቀት ከጋጥም ይኽእል እዩ። ኣምላኽ ብዛዕባ ዘይኮነ ክትፀባፀብኩም ልብኹም ንኣምላኽ ከም ዘልፈልጥ እዩ። ፍራስትሬት ኣይትኾኑ ተሰቐሪፅኩም ኦሮማይ ኣይትብሉ ኣጅኹም ትንስአይ ኣሎ ጻድቕ 7 ግዜ ወድቕ 7 ግዜ ትስ እዩ ፊልጵ 2:11-12 ከዓ ድሌትን ግብርን ዝገብር ጎይታ ምስ ተቐበልና ድሌትና ኣይተቐይሩ ንሓጢኣት ደላ ኣማን እኮ የለን ትፈልጡ ዲኹም እንተደይኮነ ዳግም ኣይተወልደና ንብል ንሕና ዳግም ድሕር ተወሊዱ ግን ዓቕምታት ውሒድዎ መንገድታት ጠፊእዎ ይቃለስ ዝኣሎ እምበር ንሓጢኣት ደላ የለን ኣምላኽ ካብ ከምዚኣ መፂኡ ክድግፈኩም ይጅኹም ከልዕለኩም እዩ። እግዚኣብሔር ዝተመስገነ ይኹን። ግን ይኣክል እስኹም በሉ ኢሉ እግዚኣብሔር ዝተመስገነ ይኹን። ጎይታ ይባረኽኩም ኣጅኹም። መደባትና ድሕሪ ሓበሬታ ክቕፅል እዩ። ናይ እግዚኣብሔር ሰላም ብክርስቶስ የሱስ ንዓኻትኩም ይኹን ቅዱሳን። ሎሚ መዓልቲ እንሪኦ ናይ እግዚኣብሔር ሓሳብ መልእኽቲ ምድሓን ስለ ዝኾነ ንኹሉ ሰብ ከተብፅሕዎ ደልዩ ኣለኹ። ክንፀድቕ እንታይ ክንገብር ኣለና ዝብል እዩ። ብመሰረቱ ክንፈልጦን ክንርድኦን ዝግባአና ሓቂ ክልተ ዓይነት ፅድቂ ኢዶ ኣሎ። ሮሜ 10 ምዕራፍ ካብ 1-4 ፊልጵ 3 ምዕራፍ ካብ 5-10 ተቐሚጠን ኣለዋተን ፅድቂት እየን። ቀዳማይ ዓይነት ፅድቂ ናይ ሰብ ፅድቂ ይበሃል። ሰብ ዝገብሮ ፅድቂ ገይሩ ዘምፅኦ ፅድቂ። ካልኣይ ዓይነት ፅድቂ ከዓ ኣምላኽ ናቱ ፅድቂ ኮይና እንካይሉ ዝበካ ፅድቂ ብህያብ መልክዕ እምበኣር ኣብ ቅድሚ እግዚኣብሔር ከተርእየና ትኽእል ኣብ ቅድሚ እግዚኣብሔር ክትእትወና ትኽእል ኣምላኽ ናቱ ፅድቂ ምስ ሃበካ ናቱ ፅድቂ ምስ ረኣየ እምበር ናይ ሰብ ፅድቂ እግዚኣብሔር ትንቢት እሰያስ 64:6 ፅድቅና ንሕና ዝገበርናዮ ኢሉ እሰያስ ፅዩቕ ጨርቂ እዩ ድርብዩ ቅድሚ ኣምላኽ ፉንፉን ኢሉ ተዛሪብዎ እዩ። እሞዛ ናይ ኣምላኽ ፅድቂ ጥራይ ኣብ ቅድሚ ኣምላኽ ተርእየና ካብ ኮነት ብኸመይ ክንቅበላ ገለ 7 ነጥቢ ክዛረብ ከም ዘይኮነ እሞ ተሓንቲ ድኾነት ነገር ግን ክዛረበኩም ቁፅሪ 1 ሃይማኖታዊ ሰብ ምዃን ናይ ሃይማኖት ሰብ ምዃን ሃይማኖትካ ምኽባር ዓጥዒትካ መሓዝ ሃይማኖትካ ሲ እዛ ፅድቂ እዚ ኣይተውህበካን እያ። ኣነ እምነት ኣለኒ ሃይማኖት ኣለኒ እዚ ሕዚ ዘለኹ እምነትን ሃይማኖትን ግን ኣብ ቅድሚ ኣምላኽ ፅድቂ ክውህበኒ ኣይክእልን እዩ።
هل أتون أو تفعل بيت من الحياة ما ندر له سبات هيك إلني ناتو وانجيل يوحنا سلسة معرف كاب حد صع شو دشته نهاية ما نت مرحي نهاية ما صح كورس ممهر نبيوس ما سنتا إلو يس كورسوس كام ماين كام من فسن تري توليد كا بزي حس كاد الله خا من قصة سماك تأتو أي تخلني خا كتري أي تخل تأتو أي تخلني سام بدو كلاين نتبي تبقى أنت جبركو تبل سبات تبقى أنت جبركو نبل سبات تبقى سنة تجباري أكنو أملاك قبل أوى نأملاك تلقوه بالناجن هيك إلني جبرها ورد أسرع ركاب حد خس أربعة حد كرنيولو شموس جبار سنة نيري لمسح كورس ندخاتي مزوت نيري لو أملاك تجبر النجار تقبلوه من قصة ما يكتو وصل زي كالجن وانجيل كنجر كاب يترز بهات أو عكاه وانجيل سمع مجمرا عي تقبل النودي تقبل ليلو كدسان سالسای نتی، افسلت انسل زل لنا، اب نای بیت مرت خون، اب سرح خون، اب سرح علم خون خال، اب حیوان تا افسلت ان خون خال، افسلت ان مهل لونا، نتانی عمل خسرب ایهو بنا من قصد عمل خیت ونا، از دیوال کوخم جبرها وارد عصر عراق و حدس قربعة او کرنیلوس با افسلت ان نیروز بلک، گین من قصد عمل خ کاتونی عمل خسرب قبل کایت خاله، روماوس وای کامات وش هم نعمر فرشیدش خال لک، تروماوس وای، نیست دیکو بولن افسر ما کاتی کاله. رابع عين نتوي جنزب سلزلنا أب جنزب ناس لتوكر ناس لتمكحنان مجنزب دقتو أب هبت دقتو هبتن جنزب انتريت النواتن أتمنى نوابرخ أروا استوات قبر خلخون أب زحت أرهيوة من قصة سماي كتوه كان يعمل خسر كهوبة كجنا كدني ماركوس عسرع عرف رأيو خب حموشة جميركم تعب كم سباعي كل دخات الشيء كاس عبد نسولو عند حزن خدي يزبلك يسوس دحرج تزار برأيو أب هبتم زو كلو جنزب زلوهم هبتي هبتي كون انت تسالي دلو اب غنزبوم زو كلو خمز دي خده سباي منغست املاح كمزي اتو نغروكم الله خلو قدسان حمشاي نتبي حمشاي نتبي اني بلو نحنا معالتي دفردنا خو نسمعنا معالتي مرات حدا معالتي ودي ما حدا غزي وي مسموتنا شعو اچا ودي قلنا اسك اتونا خلي منغست ما ينبل نو نو مصح قدس وانجيل يوحنس حمشاي معرف شاد شام معرف تا يدبل كزارو كلو بجلصي ودي زلوا هيوات اللوا وانجيل يوحنس 33 شديشتن ودي زي بلغن قطع املاح قبل علي نبر نبر هيوات كتو ايري اني وانجيل يوحنس 15:14 تنكسا 15 قال يسمع بت لا اخن اذا امن نايزل عالم هيوات اللات تدي سمعني قال يسمع بت لا اخن اذا امن نايزل عالم هيوات اللات ده حرت زربا زربا غويتا يس كرسوس اتي ود املاح سلازي امنا جن درو تفريد ولو وانجيل يوحنس 3 ك 10 15 17 شوعته بود زي امن حجي تفريد ولو حدا معلتي كنا ابزو خلصي تعدلت نو زبلس ابزو خلصي تفريد ولو معدلالو ود هو خبز افر زي انا صافوص سلازي قدوس انت هاي نبل لنا ايمن نا غزي ابير بيتسب سمعن زبلكم بملؤكم نا املاح عين صدق داخمي كيرنا نقبل انا خال استو علتاي لكم انتوي تقدامي سريح كاتمصيا موزوم صادق انا دبهالو خدا صبو موزوم دصرق سناي زغبر خ صبو كابسب نسب توادادير تحدي حيش خون سلازي مصحق رسايلو ناي سب صدقي انتاي لو اغزابير ابزم درست غبرو صدقي او اغزابير سمعو يسمعو يريو خا اسبخ الله منغست سماي دا اكل ابتنا اغزابير صادا زفان دا اكل ابت اغزابير فتصم ابزي قرب برهان تقميطو دولو كتو كاي كلنيو او كبيديو كبيديو حنت قالكم بالكم ايوب عسران حمشتن ناتو خبدت كرد انا مو او اوغاتك تقرب كم زي تخل انا قرب كم زي كل نسخاتكم كتقربو كم زي تخلو سبنا بطور يلخ اطخم زي كل بسناي تغبارو خونه بناتو منقسقاس كرئي ايوب عسران حمشن كاب حدا ملكن رعدن ناتو اب اريامو سلام يغبر نسراويتو قصرم زخل منالو برهانو زي برقه ماني سبدا كميل قدما املاك تصدق ولد سبيت خميل نصخ خون خال اشن قايده سب ز حسخه ود سب زي اب ابسي انه ورح قدمي قا ايتبرهن كواختونا قدمي صريات ايكونن او ماي جاد او ماي جاد او ماي جاد كوخب كمان قدمي صريت يكونتن لك برهانات بمول زد ميقند راي اخمان قدمي صحت ايكونن يعني تجزي أبير حتى أتمر أي صوري هاتين أنا يسب أنا يتسب كوينا أنا يسب نايت غيرنا أي تخلني خمن قصة أملاك تاتو المهم تايد أنا أملاك صدق كتريد توكا تاني أملاك صدق خد أغمي كن كبلا زي أدولكو يسوس وانجلو هانس عصر تربعات شديش خمزيلو أنا من قدي حقي هوتي
بزي بقى كأتوا دخل سب بز نجركم بملو كأتوا دخل سب يلني تما قد أني نعنا باي سلوزي ما تي وس عصر تحد إسران شو مونتن أتو متو تسعرو أنت هيك نجبر نتسعر ما نقصت سماعك أتو أنت هيك تجبر تسعرو سرك أملاك تقبلو قط أملاك تريو أبز مدري تسعرو ظلهم أي كأني لو نباي نوع مجمره أنا خبرفكم سلوزي جبرها ورا تربعة عصر تغلته بوقن دحين إن خال أبتحت سماي نخال أي توه بنمو نخال تقول قال كتو أتقول مدحان بحدا خال كتو يلبون سلزي اجزي أبي ربو ناتو تصدق من هو نوده هو تايلو هبل لي تقبل لك كذا بل ناتي تصدق هبمو بقى تا انترفيزا ناي سماي مأتويت ناي سماي ناي أبو تصدق أتر مال أختر يخلو في تقبل لك سماي سناي أبو تصدق لك كاديو إذا ناي أبو تصدق من هو نوده هو نامدري نستقبل لك كذا بل هبل ليلو لما أنا يسوس قبل خليه سرح يفوتون قبرني إني تلك لك يسوس سلي كم زموت كان كم تسأل كان كم تتسأل كم ميت كم تسأك بلبي أمنك بأفك أمسكر اللهم حريلك شو نشعو تاني أبو تركي نبلب خخت متيع سماينات كخون أبينا أبو تحليهم إذا زوزار ود الله بملؤه ناي ولا حد بيت أمن توكل أكونن ناي تمسح حقي إذا أنا تصلي ود الله تقول تصلي إذا ما عاد تحلفكم بليس كذكروا بحما عيدلني زام عاد زي أخذ ذكروه هي ودرخبكم لا معلت خوين أخذ ذكر الدليل كم زبولو؟ قويتا يسوس يمسكنا كالوخ قال كاخ سمع قزيز تزهاب كاني أنا حتي أتنياه يناخي نسغاس لي كتبل كاب سماي كم زمتاكا كم تسغالكا كم زموت كان تسيقاون أبيوان أملاخ كم زلخا وملوء لبي يأمن بافيكا يمسكرا لوخ قويتا يسوس هي ودكا كم زهاب كاني حجي لبي هبك كالوخ لا تقبل كاني تمسكن حجانا داقم توليد حتى فترة كوينيه بسم يسوس آمين زغبر كازب أملاخ يسوس كرستوس أب تولد لقزي زكارياس بعل بيتاني إلسابيت كم زيدو نيرو أب لوكاس حادي سبعان سلستن تريقنا خب سبعان ربعتن كسا سبعان حموشن بقدس النام بصدقن بخل علتنا أب كدميو كابيت سألاتنا ديحنا بزي فرحات كنم لخو إنا نكريستيانات نموغا تدالو كاب تبوزوح غالشو عتفلات عطات لومشات كزاربي قطري حادي نكريستيانات نموغا أب هيوات بأمنات كي زاربون بأمنات كي قبرون بأمنات كي سرحون نقدميت كي كنو زحز سيطان زدالو واتمت فرحات زبهات إيو سلام لأخ مسرد جن نفرحات نايق الزارو اسملس اللوو اقزي أبير نخلو مكرا موت سأسل زلوو فرحات مالت كاب تريو تداغاقامي وي كاب تسمعو وي اب حلو تاريخ كازو ودا كاينا كانو صلاتو دكتن اب قمتيوتي نقدميت كي تخيط ما اسرت دقبر فلاطايو كاب سيطان زدالو وطمت ناي فرحات قن هزب املاخ نتازو وطول مقدي اللو متحاق الزارب كلو قدام يوهانس اربعة عصر شمونته فرحات سقاي تراي دمتسئلو ناساقي زنبركايو كتاب فقر فتسمت قنا نفرحات اوتيا تبارورو مالت فتسمتن ملئتن املاح فقر تردأتو املاح كم زفقرو املاح كم زقدسلو املاح كم زحليلو يحليفو نتسألعي كم زيهو زا عمن زردان سبقن ناي فرحات منفس القسو كم فقد املاح نقدميتن ناخده يزاربن يقبرن يسرحن يقلقل انبر بحلو تاريخو اي تحزن كالاي نكريستيانات عطيت الحزم ويد ما كان من السيطان زلك فلاص اكونن يزبل وي كلني امصح قدوس كلا قرنطوس ثلاثه شدشته موسى زغلغلو زنبر اغلغلو تنحغاغات بملان كلني خمس نبر ايوز زارب ويد ما تاغلغلو تتنا كلني اغلغلو تلولو مصح تزارب كله كلني كترغمو كله فردي مالت كوينو بستزارب كايو جيغا بز حسب كايو جيغا بز غبر كايو جيغا ويد خامن ودقتن اناتسئ داي سبات افتخاري خوني حدا حدا جيزون سبات ممهران لكيمو ويد ما نغزار سا امرخا تومنت دا غبره ز ساقيكا خوينو يخون نكايو مصحف كزارو كله روميشو مونت حدن كلتن اتوم ا كريستوس يزلو كلنا يبلو مقد مبالو حواري باولوس اب روميشو ات 24 25 حق املا تزاز املا فقد املا كغبر زي مخالو تداغاغامي موداقو وي انا مقدر سب انت اي خغبر الو كم تساقي دحر مراي أبرم شو من تحدقن منفس قدس مسيح خمزيلوه نتوم هيوتهم أ كريستوس تصورت كونني يبلو من إلوه مغنياتو كريستوس يس أم مسكال نعين نعاخاتكم من كبل حنسا بأبوه سلو تخننا رومي شو من تقاب حارس قع سلسته أم مسكال كآبنا مسح قدس بمسكال سقو حليفو بمهاب ها نحاتي أتبع لكونني نوئيو
كريستوس أكن ما أملاخ لزرائيلك كريائيلك خلناتك مستياب وإكزيابير أملاخ نعاها زي كونا قدمو شمكا شمكا تقوى أخلو كريستوس لزرائي أي تخنن نخا حيث كي يزل لغايوات ناتكا يكونن مويتوين ناتكا يوات مخنيات حاتي أبني أدام نا كريستوس يوص لزوننكا أي تخنن نخا قال يسمع بتز لآخر نزا أمن نا يزل ألم يوات اللاتو كان موتنا بيوات ساقرنبر نا كناني نا فردي أي كربنيو بس بالكا دم يسوس رأيو يسوس كريستوس ما فري والله وجن أملاه كوينو وجن سيدان وجن سب كوينو أمره عند مت أخس كاد مت أنفس كنز والله أي كنن يا كريستوس ترى إلا يي والله هذا نجا تردد مت عك زارك كله تبيت سياسة 40 سنة حمشن أنا إيه سل رأس سيلة جبن كاز خول دهر حجي أي ذكروني أملاه هن سقري ترى حدد كايو أي ذكروني تيلو يرسع أي تيلو رسع وطرا يكونس كم زرس عرس عويو حسوا إسحاقان سبات حسوتي أم أملاخ بينه حق أني خوين ترغبيه أيتو كنني كفزل لهم ما تسوه سلام نعاقدكم ثالثاي نكريستيانات إسحاقان نموجا تكمل فلاتا أزيد أسحق أبزحلو في الإسراء عمت الإسراء حمش عمت أجلوتي بكتب العتيتو زحزم أبجل أول منافت مجمري حدش يدخلنا لجزي استكمل نبر مسارحي حسابي إذا ما لت نمنتاي حما حاسبك نمنتاي تنقل حاسبك نمنتاي كفاء حاسبك نمنتاي حاتيات حاسبك بزبل نخرستيانات حمش ششمي بوم نقال يوم أغان انت لك مالتي بلوم نقال يوم جنا خب حاتيات كاي ترخان مالتي بلوم نقال يوم زي عبا خون كاي خاي بلوم نقال يوم نايزر منفس على الكمبر نقال يوم كابا فتصم سيدان أتيكا أمبر السخابة فتصم نعملك تكون هاي تخلق نمنتاي استحاسبي له يساق يوم كلا جربكم زفترة أربعة تقب حدا سك أربعة قايلنا قبل أطلع حسب مسؤول حسب كابن دا دكان وين كابن دا أدقي أدي كتوم صو دلي كتوم تكونن أبزودك تعلم سلزلها نجدني حسب كم تأكى كهم بسوا علو ما يكين كفن وش إيه قبل زخل سب كم زيلة كم زيلة لك نجدنا أبزودك تعلم حسب بعلى كتوم صو زكونة حسب زور وركب سيداني جن يو واتي كل إبراهيم حد تعته صدق فتها عمت أتلاكا سلزق زي أبير حلف أبو صدق بزي تحوص كبأكا كريستوس نصدق يفلتو نحاتيات كآل يفلتو دم راتو صدق هم زخنة انتي مريض كات الزارة من تقبل مبر انتي حسب متك حاتيات أي كونن أعدك كيون زبترة أربعة تقب حد سك أربعة أي الحساب متي وأنا أبي القتلو أملاه تزاره إذا حساب زي أيلو هو كي تقبلان كي الزاربان تيدا كت جزء يقبأكا كميجرا جنا سوات حساب كابي وتم كأني تكملوا سلست ودوخ مرد أتالو بالسميس بالسميس كولي وعلو أي كوني خلمو أي كيدنيو حجيس لزخنا كمال على سكاي كلاي جنا ساينس عالم ودي سب كاب عرف كل سو كله 7% حماق إذا حسب زملو خبيهم كلاي كاب زجر وكم نجر أوه إذا حماق حساب بمس أن السحر لخ بمبان أمن السحر نبريها حتى أتى إلا نيو ثالثاي كابلوم التحمق حساب حاسبني نو واي كتحاسب يخا يسوس كسع زمت بيوت سع زلها حمق حساب كمتيو كنت شو نصو تراك حاسب دين اللي اتيل كاني ايدي كم برالكا نسامعي كتكيد تاري كوني يلن ازاو دغت عالمي خاد لها كما يركا سعر تيلكا قن زز زمت اك حساب اي تقوبرون اي تزارون تسعر لها مالاتيو سلزي ابي اليلو قايل ابدق لا تحساب حساب متي الله تكبر دقت بيك الله حتياتيا كت جزء يجيب أكا إيو أنا ألبت دمت أك حساب تزارب كان غير كان تهون كه وقزي أبير أملاخ بدل قرب اللي سلك سلي خادي فس سعر 4 سعد زور جم سل زلو نهوارو ها تنت أحت أجم يبل كان بزمت أك حساب جن أي تكونن أي تكونن زيادة كل خاء أمم بحسابن أمم بعردن دل في اللي كان لا يجيب متحاف كزارب كله غلاي كورنتوس عسرة معرف أدر بعتن حمشن مسفلتت أملاخ زتقرر لعلز بلا حيل خلو نمئزاس كريستوس نمار خلو إنا تاي زتا عرد عردي نفرسل لي إنا أي بلا اللو حاد عرد اللو حاد حساب اللو عردي كسرح كله بحاد أمني كونن بحاد يكلي تسلس تربعة أمني تداراري بخم سرح حساب ناب عرد سرح اللو مجد بي كداماي كلا أي سالساي معلتي نا تدقا قمن ناكو ماس أكيمس متأخا عرد خي تسرحو غلو أفرس سوئخا كما يجير كتفرس الزبل بمئزاز كريستوس نفرس اللي إنايلو كريستوس تعزيزو ذهابة كان بصرح النقر صدقي عرفتي سلام عوت برخت هوت بمولوزي ناوش كايو إذا أرد زخاب هوت كا تفرس يخد
ክርስቲያናት ራባይ አይነት ፍላጻ ጸላይ ሰደው زي تبارخ قالو مخنيات زي منغار زي مفلات وي بخاله حسابك تمصب بمغبار نابنت سبات بخلطه مجد نابرخه تياتول توم قدامو عن السبات نابرخه زياتو تودي اللهم كنسو سلاز صلخو سلاز صومكو سلاز غلغلكو برخه تغبا اني زبلو اي اتون يوم لوقاس 10 تحو مشغاب حدث 30 كتر ايو اب غزاني رنده نوي حمت اغلغله كان دي اي بارخ اندي زبل سب اي نيرو ገለገለም ፈምባል ልቋስ 10 ሸመንተ አነ ኸምዝ ጎን ይደሉ ሐጢያተኛ ኩንኩን ከምካሎ እካይ ኩንኩን ክልጠሻ አብሶምኒ ጾመኒ ጽሊ አሽርካ ይሄብ ድበለ ካጽድቂ ድባል በረከት ወጽና ንፈጠ ገለገለ ሰባት ነውህ በመግልጋሎም ነውህ በመንባረማ ጎይታ ነውህ በመጽላዮም በመጻሞም ጥራይ በረከት ክጽበይ ዝደሊ ሰባት ካበረከት ተረፉ ሆይኖም ቶም ካሎት ካ ስለዚህ ጾምኩ ስለዚህ ጸለኩ ነውህ አብጎይታ ስለዚህ ገበርኩ ስለዚህ ገልገልኩ ነያ ገልግሎሽም ስለዚህ ብለይ ከምዝግባ ህይወ ስለዚህ ያለሁ አይባረክ ነው ዘሉ ሰባት ዮም በትዝ ገበርካዮ ሰናይ አይትባረክ በትወድካ ውድቀት አይትባረክ ኤፌሶን 1 3 ቀዳማይ ጴጥሮስ 3 9 ገላትያ 3 10 3 14 በረከት ድመጽ ክርስቶስ ብዝባል አካል ክርስቶስ ይው ተሸክሞና ህይወትካ ድመጽ አኡም ሰዓት አትረክቦም በር بسنعكان بودكاتكان بصلوتكان بمدقاسكان بصومكان بمبلعكان ناب هيوت كدمت برخت يل جن عين صوم عين صلي غص املاح يد لمارت ايكونن كن صومن كن صلنكا زغبرنا نغر غير نغر مركاب ديكونس نا املاح دلنا فقري نحزب املاح نرسنا زلنا ها نايم عباي دليت تديكوينو بوز متصغله فليحو بحجز ما هذا فطر يلن تديكون كرستوس نفوت يتسقلن بلالنا مستر برخت كرستوس يسوسيو አብድኻ ማውድ ቀደልኹም ይመልከተና ደውዋ መልከተኩም አምሻይ ሰባት ሰይጣን ከአስር አብ ክርስቲያናት ማከል ፍላይ ተቆመር ፍላጣ ሕሉፍ ታሪክ ሕሉፍ ታሪክ ሐሊፊ መጽሐፍ ካላይ ቆሮንቶስ 5:17 ብሉይ ኩሉ ሐሊፊ ይዝብል ኩሉ ሐድሽ ኮይኑ አንቋይዶ ነ ዓመት ክልተ ዓመት ድሕሪ 3 ዓመት ናይ ተማልኩ ሐሊፋያ ፊልጵስ 3:9-17 ድሕረይ ዘለና ሓደኩ ናብቲ ቅድመይ ደሎ ዓስባዓወት ብክርስቶስ የሱስ ይጎይ ኣለኹ ዝኸደል ደሎ መገዲ ክርስቶስ ይበሃል ዘለዎ ኣብ ክርስቶስ ክረኽቦ ደለኻ ክርስቶስ ብክርስቶስ ተሸፈነ ሰብ ነይሩ ስለዚ ናይ ትማልና ዘከረ ናይ ትማል ውድቀት ተዛረብካዮ ዝሓሰብካዮ ዝገበርካዮ ዝወደቅካዮ እና ልዓል ሕጅኻ ኢሉ ደፍረሓካ መንፈስ ባዕሉ ኾነ ኣብ ኣእምሮኻ መፂኡ ብናይ ሰባት ኣብ ተኻሪኡ ኣይትቀበሎ ትማለ ኻሊኣ ሎሚ ኻሊኣ ኣብዚኣ ክንውስኻ ዝግባእ ሓቂ ናይ ትማሉ ብዙሕ ደዘክረካ ተደይቲ ምርዓዋ ነርካ ንዓአ ተደይቲ ምርዓውዮ ነርክ ንዕኡ ኣብዚ ዓዲ ተደይቲ መፅእ ነርካ ኣብቲ ዓዲ ተደይቲ ነብር ነርካ ኣብ ስራሕ ተደይቲ ኣቱ ነርካ እዚ ቢዝነስ ተደይቲ ጅምሮ ነርካ ኣብዚ ቤተክርስትያን ተደይቲ ኸይድ ነርካ ኣብ ስፍራ ተደይቲ ዓይ ነርካ ምስ ክስቶ ተደይቲ ጓራበት ወይ ድማ ተደይቲ መሓዞ ነርካ ምስ ክስቶ ዝገበርካ ጌጋታት ሳኻብ እንተይ ተሓብእቲ ዝብል እዝን ናምፀ ከሳቀካይ ትፍቀደሉ ኣብ ቅድመይ ዘሎ ይዓቢ ድሕረይ ዘሎ እንዳሓደኩ ጎይሎ ክበሎ ኣጆ ኣጆ ሻድሻይ ኣዚ ብዘገር መገዲ ክርስቲያናት ከሳቀ ትኽፉ ዝጥቀመሉ መገዲ ሕልምን ምፍርራሕ ዘለዎ ትንቢትን እዩ ካብቲ ዝገርመኩም ዝኾነ ይኹን ትንቢት ኮነ ነቢያት ከፈራርሕ ተጀሚሩ ካብ ኣምላኽ ከምዘይ ምዃኑ ክነግረኩም ፈልጡ ወይ ድማ መንፈስ ፍርሕ እንድሕር ደኣድ ሓድረኩም ኮይኑ ካላይ ጢሞቴዎስ 1:4-7 ኣምላኽ መንፈስ ትብዓትን ፍቕርን ርእስኻ ምግዛእ እምበር መንፈስ ፍርሓት ኣይሃበናን ስለ ዘገድድ ዘበለ ተደጌርካዮ ኢሉ ሳዕብን ዝነግር ዘፈራርሕ ካብ ጉባኤ ኾነ ካብቲ ሰብ ምስተፈለኻ ራዕዲ ዝእቱ እንተኮይኑ ካብ ኣምላኽን ናይ ኣምላኽን ብኣምላኽን ኣይኮርነ ካልኣይ ካብ ሕልሚ ሰይጣን ሕልሚ ጣዕሚ ይጥቀመሉ ሰባት ክሞቱ ኣቦ ኣደ ሓው ሓፍቲ ኣዝማት ክሞቱ የርእኩም ክደኽ ይኸለኹም ክትጠምዩ ካብ ስራሕ ክትባረሩ ክጭነቑ ክትበኣሱ ክጉድኡኹን ሰባት ክሪኦኹም ከለኹም ሙሉእ መዓልቲ ነዚ ነገር ተተቐቢልኩሞ ኣክሰስ ረክብ ንጎቦ ተሲዕኩም ከም ዝበልዎ ሓንቲ ቓል ኣባይ ሎም ለይሰደድካዮ ኣይሰርሕን እዩ ኣምላኸይ ዝሓስፈለይ ሰናይ ተልኩምሞ ፈሪሱ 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 ኣይትረዓድ እዩ እግዚኣብሔር ብዛዕባኹም ዝሓሰቦ ኣብዚ ኢደሎ ኣብ ለይቲ የለን ኣምላኽ ክሕልም ከም ዝኽእል ሕልሚ ክለቅ ከም ዝኽእል ንፈልጥ ዝያዳ ኩሉ ግን ሕልሚ ካብ 4 ይብገስ ቀዳማይ ሙሉእ መዓልቲ ክትሓስቦ ዝግብ ዋዓልካ ትሓልሞ ትኽእል ኢኻ መክብብ 5 ምዕራፍ 1-2 ሙሉእ መዓልቲ ሓስቦ ዝዋዓልካ ካልኣይ ኣብ እዮብ 8 ምዕራፍ ሕሊምዎ እዩ ሰይጣን ሕልሚ ይሰድድ እዩ ሳልሳይ ስጋኻ ዝደልዮ እዮ ዋት ኮ ይሁዳ 1:8-9 የሕሊምና እናወል ይራኸብሱ ኣብ መጨረሻ ከዓ ማቴዎስ 1 ምዕራፍ ኣብ ኩሉ ኣብ ዘፍጥረ 37 ጀሚርኩም ኣምላኽካ ሕልሚ ይለቅዑ ስለዚ ኩሉ ሕልሚ ኣሜንን እወን ማለት ኣይኮነን
كاب أملاخنا أملاخهم بأملاخهم زي كونه كتفلت بتعمي قليل نحدا نجر ثلاث أربعة تهدجا جام تحليم كايو أمم بتغكل تذكره تدا أخونك مسكال أملاخ سنة تقول تقبله زيادة خلقن ما بجسي ناتك ناتي حلم زي كونه أزق علي أزق الدويلك نجوز حلم كايو مستساك أطرخ ولا نجوز تزارب أملاخ إذا حسب ليس النايبل تني أملاخ خونيو تني كالك فرس أما ترشة دست بالبصرات هالني نغرستي أنا دواج أدمسل على إزوم تو صلاتك أي تملس نمن تايدا أدون جيزبلي لومي صلاتكم زدون غير له يصل لهم من زخون دول نن بين زخانه بليز سلست أنا قرسم عن الزيارة الدماي أمينكم صل لهم وسيدان أركبابيكم مليسو أنت أرت نجري زارب زجبرن من أتو أنا زأمنكم متان كفرس بك داني سلست عشر شيء مسأتو سيدرق مسأقد دنيقول شو أتى شيء تحوك أتلو نتزأمنو متان كمل سو لازم دوبل أتتصل خيو كلا أي كلا أي إخزي أبي رأملا كم فقار زخانة تقوله تتصلي سمع كم فقار يتصل خيو شق برا سال ساي زيادة كل جن أنتو دوم جخم قال أملا كم فقار أملا كم لب أملا تصلي خا سلزف كركاي متحرك زار كله الأزار ميتو نجيرنا آه يفكرنا برا مدم قوي إزبل عنده دوم جي كاسي يفكرك كله مالتي هنات علي إوازي كون إخزي أبي رسي كم بعل ساميل كم دانك سأبي إرشبع علاتهم زي ود كبت سبات تولد يا دونجيا يوسف دونجي تولد إبراهيم سيد راهيلس اللي إيوازي كون أجزي أبيرسي إسرائيل إن جبت عند بحالا كارتا أب علم دو كبلي أجزي أبير أملاخ نيسا أبراهيم إسحاق حمشان عمد كدونجيا خلوا زرعها أمليو أجوخاتكم أنت دونجيو مدري نجوز سباتن كابخون كات ألوتكم دولدو أنقوا دونجيا سلام هيوت كازلوت ناب كريستوس أتمنت أميو تمرت مسحف قدوس كيفرون كتمهارو تدليو بغلطة مقادي تمرتي كتكاتلو تخيلو اتقدم معي بمقادي إيميل ناب كيفرون ministry school at gmail.com نايمم هاد ليتكم مسلاعكم بدم زن صحفون استدالوه تمرتي ناب إيميلكم يسدادلكم اتيكال اي بمقادي دعرقز kevronministry.com اتيهوب بممزقاب كتمهارو تخيلو نزبالة صحابيتا أب سكرين زلو تليفونات دولو لنا استفلالي حاناتن أميون فلتأتك الأملاخ زحزت ورحاوة متحيط برهان مركاب بلسعد تليفون وإيميل توقسونا سلام كميت أن يحكم كبرات تخطى تلت مدبنا متحق قدس كزارب كله أو قبر هوارات عصر تشعته كيست فقد عسراء في الله كأفقد عصر تطريقهما كم زيلو نخلي التعمد كالأملاخ ندا قد سأله خدبل أفقد عسراء وتنقن كالأملاخ ندا تزرقحة ندا عبي خدبل قدسان حيلي تنقلتي سقع زناوات مالتي كالأملاخ زاعته وانتو زرقحون أماني الأملاخ زاعته وانتو زرقحون قطر كتما هاجر برخت زي أبيري عسلا إمو سكخمز نقبر قولوا سي 14 دشه اذا باخذكم تنقري دبدابي نابلودوكيا غتكون كنزن باب كبروا ابلودوكيا زنبرتكا اباكم كم تنباب كبروا يزول المقدسان سكخن زكبروا ابيتو كتكاتاتلو كاب زحلف بركد بولا عمتات نوح عمتات صلحت مرتن بحج اب صباح لوق فيديو متان كمصاكم تتبارخكم الخالوت متان كبصح اب تحت زلا ابيتيوب ابوستل حنش منكم اعطيكم جست اب تحت دولو زي ابير سبسكرايب بتقيح ملك طوقوا بأقول أهم تأكل كحبركم مالت أقولنا دلنا دول نوتيفيكيشن متانك متأكل تادول كاتفطوا نوزحات نبرخت خوني لكم تأمينكم بروخاتكم تبارخ.